ابے کون ہے؟ اٹھ جاؤ۔ ادھر ڈگی کی طرح سو رہے تم، کون ہے؟ کون ہے؟ اٹھو۔ دیر اس خانہ خراب، تغ آن بش کریس ننے۔ اڑے نے خدا خلے مراد، ہوٹل ءِ چٹفیس، چڈی سودا کریس، داسہ دا سریاب نا ٹھیکہ ءِ ہرفینس اور داڑے خاچوکس، ایڑے مخلوق کھڈ آتیٹی سلپ کننگ ءِ۔ امر کین ماما بنگل، تغ الیپک کاٹم ءِ ننا اسل۔ ایڑے زئیفہ بے عزت کرے ننے، نن بسونن داڑے پیشن کھٹ آ خاچان، نی ننے انارے ملیپیسہ۔ اڑے نے خدا خلے سبی نا ڈگی، بش ایڑے روڈ ءِ جوڑ کرک ایڑے۔ مخلوق رکشہ غاک سلپ کننگ او، گاڈیک تمنگ اٹ او، چنا نیاڑیک مخلوق مریض ءِ ہتیرہ، اسپتال اسکا سر مفک، ہنداڑے دانگ اینگ مریک۔ نے غوث خلے ٹھیکہ ءِ ہرفینس داخہ کروڑ کھرب آتا، جن آ داڑے ڈگی امر خاچانس، ولائی تے گند تسنس۔ بش گمر روڈ ءِ جوڑ کرک۔ الے ماما بنگل، رول خراب ءِ، سہب ئنا اسٹارٹ مفک، دکہ تسن تہ اسٹارٹ مفک۔ جن نا رول امر اس نے خدا خلے، نے خدا خلے، رول ئنا ٹائر امر ءِ پڈ نا۔ بش گمک توسنے ہنداڑے ٹھیکہ ءِ ہرفرے ٹی، الیکشن آتیٹی کٹا مسٹر ڈوڈو، نی وا ہمونا تھرو ٹی ٹھیکہ ءِ ہرفیس، انتئے کہ تینا اسہ نما دے ئنا اسہ کاروبار اس کیس، نی خدا خلے چا سودا کروک، داسہ ٹھیکہ داری ءِ شروع کرینس۔ غوث خلے نی جوانو خوانندہ و ٹھیکیدار اس مسکہ، دا ٹائما سریاب روڈ لندن جوڑ مسکہ، پیسہ غاتے کنگنے خٹ خاچوک ءِ داڑے۔ آرام بفک ننے ماما بنگل، تانکہ آرام کنتنن نن۔ داسہ ننا رول ئنا پیسہ غاتے نی کنگنٹ، گڑا ایلوک بریر اسٹارٹ کیر یا کپس تہ، کنے دن سما تمپک۔ بش ایڑے گمہ بے غیرت۔ ڈامبر کنگنس، بھلا مون ءِ تو۔ حیران ان داڑے ہمے دے سائیکل آ ہناٹ، خدا نے قسم ءِ سریاب روڈ ءِ امر کرینس، رسوا کرینس، دنکہ نیاڑیک پوسکن بلوچی کشیدہ ہیل کیرہ، چوٹ چوٹ و لکیر کشرہ، ہندنو روڈ اس جوڑ کننگ اٹ اس۔ مخلوق بیزار، دکان تے دڑفیرہ، آؤ دکان تو خیر اس دڑنگار، او غیر قانونی اسرہ، نی تو قانونی ءُ کاریم کہ مچہ پڈے۔ ماما بنگل، داسہ رول کہ مسنے خراب، داسہ نی تینے کر انعام، انتئے کہ ای خاچانٹ، کنا تغ ءِ نی خراب کریس، داسہ ٹھیکیدار بسک، اے کنے آن بھلا ٹھیکیدار ءِ، او بس ہمون پڈ آ کنا لغت اس خلک، پائے دا بش مہ، دا ای حیران، دا میدانی آ دے جمپ اس جوڑ کرینے، کنے ہندن پریشان کرینورے۔ ماما بنگل نام کاٹم پکا خواہکک، داسکا باجری شاوہ نام کوٹہ، رول ءِ گدریفنگ کوٹہ نا۔ بش ایڑے او بلیفنگ آ ڈگی۔ اے خدا خلے مون ءِ مون کریرے روڈ ئنا۔ عوام نم کہ تولوک انتظار ٹی کہ لندن جوڑ مرو یا لاش تے نن ہندا روڈ it درور ایمبولینس آتیٹی، نے خدا خلے۔ ہنداخس کبو تے کس تینا ہمو مریض اسے دے۔ حیران اس، ہمے دے اسٹ ایسسر ہمیکا خضدار آن قبض اسکہ تہ ہندا جمپ آتیٹی مسہ جاگہ غا پیت ٹپہ کنسا تما۔ مخلوق حیران مس پائے سریاب روڈ ءِ داسہ دن ڈک ڈک جوڑ کننگ ءُ اٹ گاڈی لینڈ آتیٹ تڑینگار نے غوث خلے۔ بش گمہ۔ ہمو لینڈ آتیٹ تہ رول سلپ خلککہ ماما بنگل، بھاز کوشش کرے، نی پٹ گریس تسنو خیر رول ءِ۔ کنے انت سما ءِ، اگہ او داکا بریر ہم تو تینا وڑ اٹ بریر، اوتم سما ءِ کہ روڈ دڑنگانے، داسہ تو چپ کبو تولبو اسہ جاگہ اس۔ ماما بنگل نا زور کنے اٹی، چڈی سودا کریسن، بے عزت کریس کنے، نی انتئے نی اللہ غان خلیپیسہ، ہاں؟ نے یار نم تینا شرمبو، ای ہمو مریض نا پد اٹی رکشہ ٹی سائیکل آ ہناٹہ۔ ای پلاسٹک اس ہرفینٹ مچ کرسا ہنداتے ہمیڑ اسکا سیول آ درینٹ، ای پاوہ غریب اسے نا گڑاک شولنگانو گڑک تے۔ آخر آ معلوم مس غریب ایڑے کپ اس تہ پنا لے لینڈ آک تے ٹکر ٹکر، نے اللہ نم لینڈ اس بھلو کشفے۔ بش گمہ داسہ بریسہ یا فون کیو داکا مخلوق ءِ بریر ہنداڑے پھڈا نا ٹائر اس ہشر۔ ماما بنگل، کنا حق آک تو ہلیرہ نی، داسہ تو ای کنے بش کریسک، مگر دا ننا حکومت ءِ، ننا the road آتے مشکل ءِ خنس جوڑ کین تا، نن تو بے غم کرینن، داسہ نی ہناسہ ای واپس خاچوہ۔ ہندن گروک اس پوت آن تمے، ہندن ہندن خرن خرن مریس ہنداڑے تباہ کریرے مخلوق ءِ یار، کبھی جوڑ مفک۔ نی سلے داسہ ای کاوہ تیوہ، ایکا عوام ءِ مچ کیوہ کاٹم آ نا۔ پاوہ قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں ماما بنگل۔ نی ہرس نا روڈ نا جوان انگا کم جوڑ کرورک، ہنداڑے بھلا پھڈ تو ٹھیکیداری شروع کرینس، نی انت خواہک ٹھیکیداری؟ نی ماما بنگل، داسہ نن تو پیسہ غاتے کنگنن، داسہ ننے آن جوڑ مفک، نن کہ ارے مخلوق نا پیسہ غاتے کنگن، دکان تے تا دریفین، ذلیل کرین ایلان تا۔ داسہ نی کنا ہیت ہلیسہ، نی مگہ بریسہ اوڑے باجری کتہ، نی نن نے پیسہ ایتنہ۔ نی سلہ اڑے مزہ پف، نی سلہ داسہ ای بندغ آتے ہتنگ اٹوٹ، بننگ اٹوٹ، نی ہنداڑے مریسہ، ہنداڑے پف ایف خاچ، خاچ ہنداڑے دوشہ کنے، ہندن کہ سرکوک ءِ خاچی، ہندن خاچانس ای بننگ اٹ ہنداڑے مریس۔ بس کانہ گڑا ہن، ولدا بفیس دا کنڈ آ، ہندا رول ءِ کوٹ ئنا دیوہ ہن۔ کنے رول نا کوٹ آن کائی خبر تمک۔ ہن بس گم مرک، کاٹم نا چک بورڈ آنبار ءِ، کاٹم نا سوئچ بورڈ پارہ تے، چک بورڈ پارہ تے، کنے ہم بننگ افک بس۔ اڑے بیٹہ ارنگا رول۔ ہن کرے، بادی آ پڈ، ہن۔ بابو اڑے دانگ بابو، بننگو۔ ہاں بس ہن۔